Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Parcours du français de la 6e année d'enseignement primaire, l'unité didactique numéro 1. Donc aujourd'hui nous avons la lecture dans la page, dans les deux pages 15 et 16, intitulée Voyage en Afrique. Donc on passe à la page 15. Donc nous avons un texte sous-titre Voyage en Afrique. Donc avant de lire le texte, on va répondre aux questions. J'observe et je formule des hypothèses. Donc j'observe et je formule des hypothèses. Donc هنايا غادي نلاحظوا وكنحطوا فرضيات. Donc j'observe et je formule des hypothèses. يعني اننا غادي نجاوبوا ولكن ce n'est pas nécessaire ان داكشي اللي غادي نجاوبوا عليه يكون exactement هو اللي في التكست. حنايا غادي نجاوبوا سويفون داكشي اللي كنشوفوا وغادي تبقى داكشي اللي جاوبنا عليه comme étant des hypothèses. La première question, quel est le continent représenté par la carte? Donc هنا السؤال شنو هو شنو هي القارة الممثلة على الخريطة. هاد الخريطة هادي سي اون كارت. دونك هاد لو كونتينون حنايا عندنا في العالم 5 د لي كونتينون. هادي سي لو كونتينون d'Afrique. Donc la première question, c'est le continent d'Afrique. هنا بطبيعة الحال إلا التلميذ مثلا عرف الجواب مزيان، ما عرفتيش الجواب مثلا في القسم غادي تقول بأن سي مثلا هذه كتشبه مع l'Amérique، غادي تقول سي لو كونتينون d'Amérique دو سود مثلا. دونك هنا سي با غراف، ليسونسيال هو أنك كتعطي الأستاذ واحد لا ريبونس، ماشي ضروري تعطيه لا بون ريبونس. La deuxième question, que représentent les images qui sont à gauche de la carte? يعني شنو كيمثلوا هاد لي زيماج اللي جايين à gauche de la carte. Donc بالنسبة la première image, شنو كتمثل لينا؟ des animaux. Donc غادي نقولوا des animaux sauvages, des animaux، حيت كنشوفوا تما كاين عندنا لو ليون، كاين عندنا لا غازيل، كاين عندنا دونك des animaux sauvages. هادشي اللي كنشوفوا حنا في l'image. Pour la deuxième image, qu'est-ce que je vois? La deuxième image, donc شنو كنشوفوا في la deuxième image؟ كنشوفوا هنايا يعني il y a ce sont des Africains qui dansent, des Africains qui dansent. Là donc هنايا ربما des Africaines، donc هذوك عيالات، des Africaines، des femmes africaines إلا بغينا qui dansent. Voilà, donc ça هادشي على حساب داكشي اللي كنشوف. On passe à la troisième question. Peut-on citer des noms des pays africains? واش تقدر تعطينا مثلا des pays africains، دول إفريقية؟ مثلا les pays africains يعني دول إفريقية. Non. Donc africaine. Donc parmi les pays مثلا le Gabon, Mali, le Ghana, la Guinée. حنا ما غاديش نسردو جميع لي بيي، ولكن غادي نعطيو واحد العدد ديال لي بيي. فوالا دونك لا غيني،
كوا دوطخ كاين عندنا لي بيي ديالنا مثلا ديال لافريك، ولكن غالبا هاد لي بيي اللي كيتكلموا عليهم اللي هما عندهم البشره سوداء اتسيتيرا، كينيا، اثيوبيا اتسيتيرا. دونك il y en a beaucoup. Donc voilà pour la troisième question. La quatrième question, à ton avis, quand on raconte un voyage effectué, de quoi peut-on parler? إذا هنايا في نظرك à ton avis في نظرك quand on raconte un voyage، فاش كنحكيو على واحد لو فواياج درناه effectué سبق لينا قمنا به، de quoi va-t-on parler؟ علاش غادي نتكلموا؟ bien sûr من خلال واحد لو فواياج، سورتو لو فواياج مثلا اللي غادي نتكلموا على سيفيليزاسيون، غادي نتكلموا على سيفيليزاسيون ديال لو بيي اللي مشينا ليه. دونك on parle de la civilisation، يعني الحضارة نتاع ديك البلاصة، ou bien ou la culture، الثقافة. إما كنهضروا على الحضارة ديال واحد البلاد مشينا ليها، ولا الثقافة نتاعها، شي حاجة عندهم شي حاجة خاصة حنا ما عندناش. نهضروا على لي مونومون هيستوريك، نهضروا على مثلا الأطباق، على لي غوبا نتاعهم، على الرقصات نتاعهم، الطقوس نتاعهم، لي ريتويال، لي فيستيفال ايتترا. دونك هادشي اللي نقدروا نتكلموا عليه بطبيعة الحال. Donc d'abord on va lire le texte et on va l'expliquer petit à petit jusqu'à la fin. Donc au terme de 9 ans ou bien de 9 années passées، إذن في نهاية 9 سنوات الماضية sur le continent africain، في القارة الإفريقية. Donc au contact de population، au contact في تواصل واتصال مع الساكنة dont il a souvent partagé les conditions de vie، التي دائما يتقاسم ظروف الحياة. دونك هذا شكون هو؟ دانيال. دونك دانيال فخير، هذا واحد الشخصية سميتو دانيال فخير، apporte un témoignage vivant et passionné، كيقدم لنا واحد الشهادة حية وعاطفية de la vie quotidienne، للحياة اليومية، pour ceux qui s'apprêtent à rejoindre l'Afrique subsaharienne. دونك هنايا هذا دانيال كيقدم لنا واحد الشهادة حية للذين يستعدون للانضمام إلى إفريقيا جنوب الصحراء. هنايا دابا حنا كنتكلموا على جنوب الصحراء، هاد البلاصة دابا كتعتبر صحراوية، وهنايا كاين عندنا إفريقيا جنوب الصحراء. ou qui simplement أو ببساطة الذين يبحثون qui cherchent à mieux connaître la civilisation، الذين يبحثون لمعرفة الحضارة dans ce continent، الحضارة الإفريقية à la fois si proche et lointain، في نفس الوقت القريبة والبعيدة. دونك الحضارة، دونك هنايا هاد دانيال غادي يحكي على الظروف ديال العيش، غادي يجيب لنا واحد الشهادة حية على الحياة اليومية لهذوك الناس اللي بغاو يمشيو لإفريقيا، مثلا عندهم واحد الرغبة أنهم يمشيو يشوفوا إفريقيا، أو الذين عندهم رغبة أنهم يعرفوا الحضارة الإفريقية والثقافة نتاعها. دونك هذه مقدمة. J'ai voyagé et habité en Afrique pendant 9 ans. دونك أنا سافرت وعشت في إفريقيا لمدة 9 سنوات. دونك هذا دانيال يتحدث. J'ai gardé de cette longue expérience، إذن احتفظت في هذه التجربة الطويلة un merveilleux souvenir، يعني واحد الذكريات رائعة que je n'oublierai jamais، التي لا أنساها أبدا. J'ai gardé de la lumière
يعني احتفظت بالنور beaucoup de lumière يعني كثيرا من النور durant ces 9 ans خلال هاد 9 سنوات rempli d'émotions غنية مملوءة بالعواطف والمشاعر était toujours ou bien j'étais toujours fasciné كنت دائما مفتونا par les levées et couchers de soleil magique donc دائما كنت مفتونا يعني بشروق وغروب الشمس السحري et j'ai beaucoup aimé les arbres immenses كنت دائما أحب الأشجار الضخمة donc j'ai gardé des couleurs احتفظت بالألوان يعني اكتشفت تما ألوان toujours des couleurs دائما الألوان j'ai senti les odeurs d'épices et de poissons إذن يعني حسيت وشعرت بروائح التوابل والأسماك j'ai écouté la musique traditionnelle إذن هنا كيحكي لينا دانيال داكشي اللي شاف واللي سمع واللي شم واللي اتسيتيرا واللي دونك هنايا الى écouté la musique traditionnelle سمع الموسيقى التقليدية j'ai assisté à des festivals يعني حضرت المهرجانات des rituels طقوس et des danses masquées والرقصات المقنعة j'ai touché les tissus colorés لمست الأتواب الملونة des marchés اللي كتباع في الأسواق j'ai goûté les plats pimentés j'ai goûté يعني ذاق الأطباق الحارة المرة يعني هما اللي فيها الحار كنقولوا حنايا j'ai visité de beaux monuments historiques زرت أفضل المآثر والمعالم التاريخية véritable trésor d'art يعني كنوز من الفن الحقيقية témoignant de la puissance التي تشهد على القوة et de la splendeur des civilisations africaines donc اللي كتشهد على القوة والعظمة نتاع الحضارات الإفريقية. Donc les touristes, eux, venant souvent en voyage organisé. إذن السياح كيجيو ولكن في أسفار منظمة. Mais ils repartaient indifférents. ولكن كيمشيو كيرجعوا بحالهم ولكن بخيبة أمل. مغيرين كيرجعوا بحالهم مغيرين وبخيبة أمل السياح ولكن علاش ils étaient surpris et étonnés يعني لأنهم تفاجأوا واندهشوا de ne pas voir les éléphants ما شافوش الفيلة traverser les routes وهي تقطع الطرقات دونك كانوا كيتمناو هاد السياح مشاو بخيبة أمل علاش لأن ما شافوش هاد المنظر اللي كانوا كيتمناو يشوفوا لي زيليفون ولكن ما شافوش لي زيليفون دونك اذا هنايا ils sont étonnés وهنايا ils sont tristes de ne pas réaliser l'album de photos de leur rêve اذا مشاو عاوتاني حزينين لانهم ما يعني ما ملؤوش الالبوم تاع الصور اللي كانوا كيحلموا به au terme de cette expérience في نهاية هذه التجربة j'ai appris تعلمت une chose extraordinaire يعني تعلمت شيء رائع هو أن l'Afrique apprend à avoir à regarder des choses et les gens autrement يعني أفريقيا كتعلم أنك تشوف أن ترى وتشاهد الأشياء والناس بشكل مختلف. Donc voilà tout ce qui concerne le texte. Donc هذا دانيال frère qui parle.
Donc on passe à la page suivante pour répondre aux questions. Donc la première question, je comprends. À qui le témoignage apporté par Daniel frère est-il destiné؟ إذن هاد الشهادة الحية اللي سماها دانيال لمن كيقدمها؟ دونك شكون هما الناس اللي كيستهدفهم هنايا وكيقول لهم هاد الشهادة؟ دونك bien sûr à ceux qui s'apprêtent. Donc à ceux qui s'apprêtent يعني اللي كيستعدوا كيوجدوا راسهم à ceux qui s'apprêtent à rejoindre ceux qui s'apprêtent à rejoindre l'Afrique subsaharienne. L'Afrique. subsaharienne. يعني اللي كيوجدوا راسهم انهم يمشيو لافريقيا او لا ceux qui cherchent à mieux connaître, donc هنا ou bien à ceux qui cherchent, donc هنا ما عندناش l'espace للاسف, ceux qui cherchent à mieux connaître la civilisation de l'Afrique. À ceux, donc déjà à ceux, donc à ceux qui cherchent à savoir, à connaître. يعني الذين يستعدون للانضمام إلى إفريقيا الصحراوية الجنوبية أو لا الذين يبحثون عن لمعرفة الحضارة الإفريقية. دونك هاد جوج الناس هما اللي كيتكلم معاهم وكيجيب لهم دانيال هاد الشهادة الحية من خلال 9 سنوات اللي دوزها في إفريقيا. دونك ceux qui cherchent mieux connaître. Mieux connaître la civilisation africaine. Donc la deuxième question, combien d'années le narrateur a-t-il passé en Afrique? يعني شحال من سنة دوز هاد le narrateur في l'Afrique. Donc le narrateur, combien d'années? Le narrateur, donc راه مذكورة في النص 2 fois, a passé 9 ans. وهو كيحكي لينا في نهاية هاد لي 9 ans en Afrique. La troisième question, par quoi le narrateur était-il toujours fasciné? إذن هاد لو ناراتور دانيال اللي كيتكلم باش كان مفتون؟ شنو الحاجة اللي كانت كتفتنو؟ دونك لو ناراتور دونك كان كيفتنو شروق وغروب الشمس. دونك لو ناراتور ارتفاع الشمس وكذلك الغروب نتاعها. لو ناراتور a toujours été fasciné par les levées et couchers du soleil. La question suivante relève dans le texte les éléments qui caractérisent l'Afrique. إذن هنايا العناصر اللي كتميز إفريقيا شنو هي؟ يعني شنو هي الحوايج اللي خاصة بإفريقيا؟ دونك كاين عندنا لي زاربغ إيمونس. دونك عندنا لي زاربغ إيمونس يعني الأشجار الضخمة.
ثم les couleurs. Donc لاحظتوا هو كيركز على les couleurs. ثم les odeurs, الروائح اللي خاصة بإفريقيا. les festivals, المهرجانات. La musique traditionnelle, la musique. يعني la musique traditionnelle يعني الموسيقى التقليدية. les rituels, الطقوس. les plats, الأطباق. ثم les monuments historiques, les monuments. Les monuments historiques. Donc la question 5, d'après le texte, pourquoi les touristes repartaient-ils de l'Afrique indifférents et déçus؟ علاش يعني رغم هذا الشيء اللي شفنا، لاحظوا دابا هنا دانيال كيتكلم على يعني اون سيفيليزاسيون ديال لافريك كي هي بيان كاركتيريزي بزاف ديال الامور، ولكن هاد لي توريست كيرجعوا من تمايا مغيرين وما يعني ديسو، يعني واحد الخيبه ديال الامل. علاش رجعوا بخيبه امل؟ دونك pour la simple raison ils n'arrivaient pas à voir les éléphants. دونك ما شافوش الفيالة. دابا هما يعرفوا بان افريقيا عندها ارتباط بالفيالة. دونك ils n'arrivaient، c'est-à-dire الضمير كيعود على les touristes، ils n'arrivaient pas à voir les éléphants traversent la rue. Les éléphants traversaient la rue. خصهم يشوفوا les éléphants كيقطعوا الطريق. traverser la rue. ثم هذه من جهة. ثم ils n'arrivaient pas de réaliser un album de rêve. Ils n'arrivaient pas à avoir de réaliser un album de rêve. De leur rêve, bien sûr. يعني ما قدروش يصاوبوا الالبوم ديال التصاور من كما كانوا كيحلموا. La sixième question, est-ce que le narrateur est satisfait de l'expérience vécue en Afrique؟ واش يعني هاد لو ناراتور واش راضي وعجبو الحال بالتجربه اللي دوز وعاش في افريقيا؟ justifie ta réponse à partir du texte. Bien sûr oui. لانه اكيد نعم. دونك لان تجربته كانت فريده. دونك son expérience ولا on va dire l'expérience du narrateur était unique. فريدة من نوعها. وهو بطبيعة الحال كيشجع من خلال النص نتاعو كيشجع. شنو هي الجملة اللي خلاتنا نكتشفوا هذا الشيء؟ هو فاش قال في نهاية النص دونك l'Afrique apprend à voir. يعني هاد التجربة نتاعو في افريقيا علمته انه ان يرى وينظر الى الاشياء بشيء مختلف، بشكل الى الاشياء والناس. دونك l'Afrique apprend à voir à regarder أيضا aux choses
et aux gens, ou bien regarder, donc on dit les choses, ما نقولوش aux choses, كما جا على اللسان ديالو, regarder les choses et les gens والناس, يعني نشوفوا الأشياء والناس autrement, يعني بشكل مختلف. Voilà بالنسبة لهاد la partie ديال je comprends, je prononce bien. هنايا التلميذ خصو يطبق هاد لا ليزون. هنا كنقولوا ils étaient, هنا غنقولوا des éléphants. فوالا دونك هادشي التلميذ خصو يقرا هادشي بشكلين. هنا احترم لا بوز اون سول فوا وهنا دو فوا. فاش كتكون عندنا هاد الفاصله لا فيرغول كنوقفوا غير شويه، بينما فاش كتكون ان بوين كنوقفوا اكثر. دونك ديغون لي 9 ans جيتي، دونك ما كنتعطلش هنايا، ولكن هنا كناخذ شويه النفس. دونك je réagis avec au texte. Donc relis le premier paragraphe du texte en remplaçant je par il. دونك هنايا ما غاديش يقدنا هادشي، ولكن غنحاولوا حنا ما غاديش غنكتبوا مادام غنبدلو جو بإل غنغيرو سكيي فاريابل، نركزو غير على داكشي اللي فاريابل. دونك البروميير باراغراف راه ماشي هو داك الكتابه اللي مكتوبه بالايطالي، دونك ماشي هذا هو البروميير باراغراف. البروميير باراغراف كيبدا من هنا، دونك هذا هو اللي غادي دونك هنايا شنو غادي نقولو؟ جي فواياجي. شنو غنقولو دابا حنا؟ إلا فواياجي، إلا voyager. Donc, il a voyagé et habité en Afrique pendant 9 ans. Fâche que j'ai le point, j'ai gardé. Il a gardé. Il a gardé. Du point. Tel merveilleux souvenir et je n'oublierai jamais. Je n'oublierai jamais. Il n'oubliera. Donc, il n'oubliera jamais. Il n'oubliera jamais. Il n'oubliera jamais. عاوتاني point. J'ai gardé. غادي نقولوا il a gardé. Il a gardé. Il a gardé de la lumière, beaucoup de lumière. Le premier paragraphe. Donc la deuxième question, donc quel but l'auteur recourt-il à l'emploi des adjectifs qualificatifs dans le texte? يعني علاش le narrateur ou الكاتب كيستعمل les adjectifs qualificatifs dans le texte. Donc pour décrire dans le but de décrire باش يوصف لينا la civilisation, الحضارة، باش يوصف لينا الحضارة، la civilisation africaine. إذا هنايا طونك ما مشيناش وشفنا بعينينا، هو كيحاول يقدم لنا مواصفات اللي كتخلينا انه كيشوقنا اننا نمشيو نشوفوا هاد الحضاره هذه الافريقيه، وهاد الشيء اللي شافه هو بعينيه في الحضاره الافريقيه. Donc en t'aidant du texte, parle à tes camarades des civilisations africaines. Donc دابا هنا الا بغينا نتكلموا على الحضاره الافريقيه، دونك غادي نتكلموا على سكو نو افون ديجا لي كاركتيرستيك هنا. دونك هادو هما يعني لي شوز. دونك هنا الحضاره الافريقيه كتميز بهاد لي كاركتيرستيك اللي تكلمنا عليهم في لا كيسيون نيميرو 4. دونك مثلا كاسكون فا دير؟ دونك اون فا بارلي يعني oralement. Donc en Afrique on peut voir beaucoup de choses. Il y a des monuments historiques, il y a des rituels,
Donc, il y a de la musique traditionnelle, des festivals. On peut sentir des odeurs, voir des couleurs, des arbres immenses. Et on peut manger des plats pimentés, c'est-à-dire, voilà, donc il y a beaucoup de choses qu'on peut voir en Afrique, comme le narrateur a dit. Donc, l'Afrique apprend à voir et à regarder les choses et les gens autrement. Voilà, c'est la fin de cette séance concernant le voyage en Afrique, la lecture de la 6e année d'enseignement primaire, parcours de français.